Gabriel Olimpia atakuwa yule akupea mande Malaysia hiyo kaso tacho atakuwa na khule wa abiache kwenye yola kutokea kishizo Gabriel kula stress la koropea lama تو خزان ته پلیستر اسا نه شکاو لا دیوار ته دیوار پلیستر خزان ته وګه ظالم دیوار ته دیوار لا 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 دته ولا شاکوم په شور راوله خټینګ ټینګ مې په دې دیوال په څه څه کړی دي خبره کوله مونږ آنلاین ورکو کنه تاسو پټ په پټو کې ورکړی دا ظالمه شاته ځان پرستر عبد الله لا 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 معصوم دے ریڈ ٹی شرٹ معصوم ناس لکشر مو کا لکشر مو کا معصوم ناس جنگول ما کا لکشر بس چپ چاو اسرا لو کنا کتے نو اسرا لو معصوم کنا سب کتے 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 اسرا لو خبر نہیں تو کیرو چار چم کنا کھا دا اور ڈبل زائد زمانہ سن کوئی چیز ور کے ڈنگ زمور سلیم کوکو پنیشمنٹ ہی خان زمور سلیم کوکو روا روا سردا قصوری پنیشمنٹ بدری زالیڈ پنیشمنٹ دیو تھوڑا اور ون نمبر 3000 زالیڈ پنیشمنٹ 3000 مانے 3000 نہ مڑا 5000 بیرل برابر کم 3000 3000 ڈبل ٹیپ ڈبل ٹیپ 3000 برابر کا کن ایوری ون ڈبل ٹیپ ٹول ڈبل ٹیپ کوئی اس سڑے نہ مانے ٹول ڈبل ٹیپ کوئی خبر ہے ایرو ہاں ٹول ڈبل ٹیپ کوئی ریل سی تو دوسرا ڈبل ٹیپ یو سڑے نہ مانے ٹول ڈبل ٹیپ کوئی ڈبل ٹیپ ڈبل ٹیپ ڈبل ٹیپ ڈبل ٹیپ دوسرا ڈبل ٹیپ ڈبل ٹیپ دان دے بڑا ڈبل ٹیپ کوئی